اے ہے 300 فٹ جھکا بور ویل، جیڑھا ہک سال پہلے فیل تھی چکے۔ ایں بور ویل they وچ اساں کیمرہ سٹیندے ہیں اور ݙیہدے ہیں کہ فیل تھیوݨ دی کیا وجہ ہئی۔ کیمرہ لائٹ دے نال فکس کر ݙتا ڳئے اور ہک وݙی ݙوری دے ذریعے اینکوں بور ویل they وچ سٹیندے پئے ہیں۔ اڳوں کیا نظر آندے، تہاکوں ایں ویڈیو دے وچ ݙکھیندے ہیں۔ اساں 300 فٹ the bore ہے جیڑھا فیل تھی ڳئے، اساں اے کیمرہ ایندے وچ سٹیندے پئے ہیں۔ کیمرہ لائٹ نال فکس ہے، اے لائٹ ٻلیندے ہیں تے کیمرہ ایندے وچ۔ ایں علاقے دے وچ واٹر لیول 150، 160 ہے، تے جیڑھا اے بور ویل کیتا ڳئے، اے 300 فٹ جھکا ہے۔ جیڑھا پاݨی the level ہے، او 150 فٹ ہے، تے ایں علاقے دے وچ جیڑھا بور تھیندے، او تقریباً 300 فٹ ہوندے۔ کیمرے کوں ݙوری نال ٻدھ ݙتا ڳئے اور کیمرے دے نال ہک لائٹ وی ٻدھ ݙتی ڳئی ہے۔ کیمرہ ہݨ اساں آہستہ آہستہ بور ویل they وچ چھوڑ ݙتے اور اے آہستہ آہستہ تلے ویندا پئے اور تہاکوں ݙکھیندے ہیں کہ ایں کیمرے دے وچ کیا نظر آندے۔ تقریباً 180 فٹ کیمرہ اندر بور دے وچ ونڄݨ دے بعد کیمرہ فری حالت دے وچ آ ڳئے۔ شاید اوندی وجہ اے ہئی کہ پاݨی the pressure زیادہ ہا اور کیمرے دے اتے وزن گھٹ ہووݨ دی وجہ کنے کیمرہ تلو تے مزید نہ ویندا پیا ہا۔ اگر اے ویڈیو تہاکوں پسند آوسی تاں اساں اڳلی ویڈیو دے وچ کیمرے دے اتے مزید وزن ٻدھ تے اینکوں تلے سٹیسوں اور تہاکوں ݙکھیسوں، ایں بور دا پیندا ݙکھیسوں۔